سائين اسلام عليڪم. وعليڪم السلام. سائين اوهان جو تعارف اوهان جو نالو. نالو منهنجو علي شير آ. علي شير پاڻ ڪير؟ پاڻ ملاح. ملاح هي ڪهڙو شهر آهي؟ هي سائين شهر آ ملاحن جو. اڇا هو نالو هاڻي ڇا آهي هن شهر جو؟ هاڻي به سڳيون ئي سڏبو آ. سڳين جو شهر ها آ. سڳين جو شهر. اوڪي هي دوست ملاح آهن. ها هي دوست ملاح اڇا آهن. هي سڳين جي تاريخ ڪجهه سمجهائي سگهندو ته اهو سڳين جو نالو ڪيئن پيو هنن تي؟ هي سائين پراڻي دور ۾ اسان جي عمر ڪجهه ننڍ آهي اسان کان جيڪي اڳي پنهنجا وڏا ڳالهه ڪندا ها. ها. ته هتي هيون ٻه ڀينر. اڇا. اهي هيون سڳيون معنيٰ هڪ پيء هڪ ماء جون. گڊ. پوء انهن جي نالي سان آهستي آهستي ابا اهي ڪاڏي ٿا وڃون ابا اهي جيڪي ڀينر ٻه سڳيون آهن اڏي ٿا وڃن. اڇا اڇا اهو به ملاح ها اهي به ملاح هيون ها اهي به ملاح پراڻي وقت ۾ پراڻي وقت کان وٺي ان جي نالي سان ڏاڍي اوهان وٽ سٺي ڊيفينيشن آهي هتي هتي گهڻا اسڪول معنيٰ ملاح گهڻا ٿيندا هتي. گهڻا سائين هتي ائين سمجهه سٺا سٺا ڳوٺ سو سو ٻي ٻي سئين گهر جا هتي چار پنج ڳوٺ ڇهه ٿيندا. سو سو ٻي ٻي سي گهر گهر جا ها اهي سوڀيدري جي ايريا ها ۽ معنيٰ اڇا هي معنيٰ ڳوٺ جنهن ۾ سو سو ٻه ٻه سو گهر جا گهر ان ۾ آهن ها ان ان حساب سان ۽ هنن ملاحن جي نالن سان انهن ڳوٺن کي ها ها اڇا ڀلا ٻيو اوهان ٻڌائيندو ته اوهان ٻارڙا پڙهايو ٿا. ٻار به سائين ٿورا ٿڪا پڙهايون ٿا. ٿورا هاڻي ٿڪا. پڙهايون ٿا اڳي درياهه تي هوندا هئاسي. ها. هاڻي ادو لهي آيا آهيون هاڻي ٿورا پڙهايون. پڙهائڻ جي اويئرنيس اها آهي ئي آهي ته ٻارڙن کي پڙهائجي ان ۾ نياڻين جي به تعليم ڏيو ٿا ۽ پٽن کي به ڏيو پيا اها تمام چڱي ڳالهه آهي ڀلا هتي اسڪول وغيره آهن آهن سهولت آهي ها سهولت آهي ڇا ٿا سمجهو روڊ رستا هاڻي صحيح ٿين ٿا هاڻي اليڪشن جي ڪري ان کان پهريون نه اڇا ماشاءالله ڏاڍو سٺو اوهان ڪيو ۽ هتي اوهان وٽ ٻيڙي جا نالا ڪجهه. ٻيڙي سائين هتي ڪئونتل به سڏيندا آهن ٻيڙيء کي. ڪئونتل. ڪئونتل به سڏيندا آهن. اڇا اها اها ان جو جيڪو بناوٽ آهي اها ان ٻين کان ڊفرنٽ آهي معنيٰ بتيل کان ڊفرنٽ آهي ۽ ڪٽار کان الڳ آهي هي هڪڙو اها سائين الڳ شيء آهي ۽ هڪڙو بتيلو سڏيندا آهيون اسان. بتيلو ته آهي حيدرآباد ۾ هلي پيو ٺيڪ آهي. گائلو به هتي سڏيندا آهيون اسان. گاليو. گائلو. گائلو توهان ٿا سڏيو اهو به معنيٰ سائيز ۾ هي ته وڏو هوندو هوڏو واري کان نه. ڪهڙو؟ دريا. اهي سائين هر وڙ آهن هتي. هر وڙ آهن وڏا به آهن ننڍا به آهن. صحيح ماشاءالله پر مون هڪڙي اتي ڳالهه ٻڌي رائلو مياڻ ۾ ملاحن هڪڙي ڪئي ته اسان پهريون رڇ به پاڻ ٺاهيندا هئاسين. رڇ سائين اڄ به اسان پاڻ ٺاهيندا آهيون. اڇا ڀلا اهو ڪيئن؟ اهي پنهنجي هٿن سان ٺاهيندا آهيون. ٺيڪ اهو ته هٿن سان ٿيو پر هنن ٻڌايو ته اسان اڪ مون ڌاڳو ڪڍندا هئاسين. اڪ مون ڌاڳو سائين اسان جا وڏا ڪڍندا هئا. ائين نه توهان وٽ به هيو هاڻي سائنسي دور ٿي ويو آهي هاڻي هاڻي اڪ مون ڌاڳو معنيٰ پهريون هيو پهريون آهن اهي پراڻن جا رڇ وڏن جا اسان وٽ رکيل آهن ڪي ڪي جيڪي بچا آهن. ان اڪ واري ڌاڳي جا. ها اڪ واري ڌاڳي جا. يار هي ته ڏاڍي چڱي ڳالهه ٿي وئي. باقي هاڻي جيڪو آهي اسان ڪونه ٿا ٺاهيون. ته اهو ڀلا سٽ جهلي ويندو هو پاڻيء جي. ها پاڻيء جي سٽ تنهن دور ۾ جهليندو هو سائين اڳي سائنس ڪونه هئي نه. ته نه پوء سائنس اها به ته سائنس آ ملاحن جي نه. اها ٽيڪنالاجي ٿي ملاحن جي ته تاڪي هو پاڻ ڌاڳو تيار ڪن. ڪڍندا ها. ان کي به سائنس چئجي پر ملاح جي ڪري اهو ڌاڳو اڳتي نه وڌي سگهيو دنيا ۾ جيڪڏهن ٻيو ڪو ڪري ها ته ان کي ته کڻي دنيا ۾ ڏيکارين ها ته ڀائي هنن قوم وڏا ڪارناما ڪيا پر هتي ڇا ٿيو ته ملاح ڪيو ته ان ويچاري کي لپٽي ڪانه ائين مان ڪٿي غلط نه ٿو چوان صحيح ٿا چئو سو پر ڌاڳو هن انوينشن معنيٰ هڪڙو پاڻ کوجنا ڪري ڪڍيو آهي ڏاڍو سٺيون ڳالهيون اڇا ڀلا اوهان وٽ ڀاڄين ٻوڙ اسان وٽ ٿيندا آهن هڪڙو سيل ٿيندو آهي ٻيو ٻوڙ ٿيندو آهي ٻيو فرائي تريندا آهيون ۽ ٽيون واريء ۾ به پچائيندا آهن مڇي ڪڏهن ٻڌو آ؟ واريء ۾ سائين اسان جا وڏا ها اهي پچائيندا ها اسان ڪونه پچائيندا آهيون. باقي مڇي سيو. ها سئي به آهي. ٻوڙ به ٿئي فرائي ته ٿو آرام سي ۽ ڪو ٻيو قسم؟ ٻيو قسم سائين ڪونه ٿيندو آهي بس اهي ٿيندا آهن جيڪي توهان هونء ٻڌايو. ڪيئن هاڻي ڪو ڏک سور ملاحن جو؟ قصور هاڻي اهو ئي آهي ته هتي معنيٰ وڏيرن جي اسان جي مٿون لٺ آهي. هاڻي حق اسان کي ناهي. اڳي گورنمينٽ پئسا وٺندي هئي هاڻي ها هاڻي وري وڏيرا ٿا وٺن. اڇا معنيٰ ٺيڪيداري سسٽم صحيح هو يا هي جيڪو اهو صحيح هو. لائسنس وارو سسٽم؟ لائسنس سائين اسان وٽ اڃا ڪونه آيا آهن اڳي هيو ٺيڪداري گورنمينٽ مون ٺيڪو ملندو ها هو. ها بلڪل هوندو هو. هاڻي انهي کي تقريبن ته ڏهه سال 15 ٿي ويا آهن اڇا جو اڇا اها گورنمينٽ ختم سمجهه ٿي وئي اسان جي اسان جي لاء ها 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 هاڻي اسان جي مٿئون گورنمينٽ وڏيرن جي آهي. ۽ پر پهريون به ته وڏيرا پهريون ته اهي پهريون وڏيرا ڪونه پڇندا ها. تڏهن اڇا عدالت ڪجهه هئي. هاڻي اڄ انهن کي ٻيو سڀ ڪجهه به کائي پر هاڻي مڇيء تي به هاڻي اچي پاڻيء تي به اسان جي تي لت آهي. چلو الله خير ڪندو انهن کي سمجهه ڏيندو الله سائين سو ادا ڏاڍو چڱو ٿيو اوهان سان ملي ڪري اوهان جي وڏي مهرباني.